ናይ መንነት ጥንሰ ሓሳብ፣ ኮንሰፕት ኦፍ ኣይደንቲቲ፣ ወይ መንነት ማለት እንታይ ማለት እዩ? መንነት ማለት ምስ እኩባት ሰባት፣ ግሩፕ ኦፍ ፒፕል፣ ሕብረተሰብ፣ ኣብ ሓባራዊ ነገራት ዝተመርኮሰ ዘሎካ ናይ ምትእስሳር ስምዒት እዩ። ፊሊንግ ኦፍ ቢሎንጊንግስ። ሓባራዊ ነገራት ክንብል እንከለና እንታይ ማለትና እዩ? ሓባራዊ ነገራት እንብሎም ከም ናይ ቋንቋ፣ ባህሊ፣ እምነት፣ መበቆል፣ ኣውራጃ፣ ዓዲ፣ ጋንታ ወዘተ የጠቓልል። ኣብ ውሽጢ ሓደ እኩብ እዚ ናይ ምትእስሳር ስምዒት እዚ መን እየ ወይ መን ኢኻ ወይ መን ኢኹም ንዝብል ሕቶ ይምልስ። ኣብ ውሽጢ ሓደ ጠቕላላ ሃገራዊ መንነት ብዙሓት ክፋል መንነታት ክህልዉ ይኽእሉ ዶ? እወ፣ ክህልዉ ይኽእሉ። እምበኣር መልስና ብርግጽ እወ ካብ ኮነ፣ ሓደ ውልቀ ሰብ ኣብ ዝተፈላለዩ ሓበራዊ ነገራት ዝሰረቱ ናይ ስምዒት ምትእስሳር ካብ ሓደ መንነት ንላዕሊ መንነት ክህልዎ ይኽእል እዩ ማለት እዩ። ስለዚ ኣብ ቋንቋ ዝተመርኮሰ ሓደ ናይ ቋንቋ መንነት ክህልዎ ይኽእል፣ ከምኡ እውን ኣብ ዓዲ ዝተመርኮሰ ናይ ዓዲ መንነት ክህልዎ ይኽእል፣ ኣብ እምነት ዝተመርኮሰ ናይ እምነት መንነት ክህልዎ ይኽእል፣ ኣብ ኣውራጃ ዝተመርኮሰ እውን ናይ ኣውራጃ መንነት ክህልዎ ይኽእል ወዘተረፈ። ብዝሒ መንነታት ኣብ ውሽጢ ሓደ ሃገር ሽግር ይፈጥሩ ዶ? እቲ ዋና ጠቕላላ ሃገራዊ መንነት ዓብላሊ ኮይኑ፣ ኩሎም ድማ ካልኦት ንኡሳን መንነታት ወይ ክፋል መንነታት ስምዒታዊ ምትእስሳሮም ምስቲ ዓብላሊ መንነት ምስ ዝኸውን፣ ኩሎም ክፋል መንነታት ኣብቲ ተጸንቢሮሞ ዘለዉ ሃገራዊ መንነት ፍሉይነቶም ብናጻ ስለ ዝተግብሩ ሽግር ኣይህሉን፣ ሽግር እውን ኮይኑ ኣይፈልጥን፣ ሽግር እውን ኣይከውንን። ሓደ ጀርዲን ብዝሒ ናይ ዝተፈላለዩ ዕምባባታትን ዝተፈላለዩ ሕብርን ክህልዎም እንከሎ፣ መልክዕ ከም ዝህብዎ፣ ሽታኡን መኣዛን ከኣ መሓዝን ማለት መሳጥን ሰሓብን ከም ዝገብርዎ፣ እዚኣቶም እውን ነቲ ሕብረተሰብ መሳጥን፣ ማለት ፍቑርን ይገብርዎ ማለት እዩ። ስለዚ ኣበየናይ ኩነታት ክፍለ መንነታት ሽግር ክኾኑ ይኽእሉ? ኣብዚ እቲ ዓቢ ነገር ክንጥንቀቐሉ ዘለና እዩ። እዞም ክፋል መንነታት መሰረቱ ሽግር ክኾኑ ዶ ይኽእሉ? ሽግር ክኾኑ እውን ይኽእሉ እዮም። እቲ ዓብላሊ፣ ኣጽላሊ፣ ኣካቢ ሃገራዊ መንነት ምስ ዝዳኸም፣ እቲ ዓብላሊ ኣጽላሊ ሃገራዊ መንነት ምስ ዝዳኸም፣ ናይ ግድን እቶም ክፋላት መንነት ወይ ሓደ ካብኦም ወይ ክልተ ካብኦም ወይ ካብ ሓደ ንላዕሊ ካብዚኣቶም ዓብላሊ ገባቲ ግደ ክጻወት ይደሊ። ኣብቶም ካልኦት መንነታት ከኣ ኣብ ግብረ መልሳዊ፣ ማለት መልሲ ምሃብ ይኣትዉ፣ ነቲ ናቶም መንነት ክከላኸሉ ይፍትኑ። ስለዚ ኣብ መንጎ እዚ ኣቶም፣ ማለት ነጻጊ መንነት ተፈጢሩ፣ እቶም ካልኦት ከኣ ከይንጸጉ ብዝገብርዎ ኣብ መንጎኦም ብዝካየድ ቃልሲ፣ ኣብ ድኽመት ናይቲ ሃገራዊ መንነት ኣሉታዊ ግደ ይህልዎ፣ ጸገም እውን ይኸውን። ከይዱ ከይዱ እውን እቲ ኣብ ዝኾነ ይኹን ዓለም እንሪኦ ናይ ውግእ ሓድሕድ ካብዚ እዩ ዝብገስ። ንምሳሌ፣ ከም በዓል ሊባኖን እንተ ደኣ ወሲድና፣ ዳርጋ ክምስረት እንከሎ እቲ ሃገራዊ መንነት ብድኹም ስለ ዝተመስረተ፣ ወይ እውን ኣብ ፓስፖርትን ኣብ ካልእን ጥራሕ ስለ እትረኽቦ፣ ኩሉ ግዜ ኣብ እቲ ፍሉይ መንነታት ዝተመርኮሰ፣ ሓደ ኣብ ልዕሊ እቲ ሓደ ዝያዳ ረብሓ ይረክብ ኣሎ ወይ ክዕብልል ይኽእል እዩ ኣብ ዝተባህለሉ፣ ነንሕድሕዶም ይጓነጹ። ኣብ ሓደ ዝተወሰነ እዋን ኣብ 75 እውን ኣብቲ ዝኸፍአ ናይ ውግእ ሓድሕድ ኣትዮም ንረኽቦም። ኣብዚ እዋን እዚ እውን ሶርያ እንተ ደኣ ርኢናዮም፣ እቲ ዝነበረ ሶርያዊ መንነት ብመጠኑ ኣብ ደሓን ዝነበረሉ እዋናት እቲ መንነታት ኣብ ትሕቲኡ ጽሊሉ ክኸይድ ጸኒሑ። ኣብዚ እዋን እዚ ግን እቲ ሶርያዊ መንነት ወይ እቲ ናይ ሶርያ መንነት፣ እቲ ዓብላሊ ሃገራዊ መንነት፣ ኩሎም ከም ናቶም መንነት ዝርእይዎ ዝነበሩ፣ ኣብ ትሕቲኡ እውን ኣጽሊሎም ዝነብሩ ዝነበሩ ዝተፈላለዩ ክፋል መንነታት ብሓደ መንነት፣ እምነታዊ መንነት ክዕብለል ይርእይዎ ስለ ዘለዉ ከም መልሰ ግብሩ እታ ሃገር ኣብዚ እንሪኦ ዘለና ውግእ ሓድሕድ ኣትዩ ንርእዮ። ከምኡ እውን ኣብ የመን እንተ ደኣ ርኢና ድሕርታ ምፍራስ ናይታ ሃገራዊት ደውላ እቲ ኩሎም እቶም ዝዩድ ይኹኑ ወይ እቶም ሻፍዒን ይኹኑ ኣብ ትሕቲ እቲ ሃገራዊ መንነት ኣፅሊሎም ይነብሩ ነይሮም ንዓመታት። እኳ ደኣ ብዙሕ እውን ከምቲ ኣብ ካልእ ቦታታት ኣይረአን እዩ ነይሩ። ግን ምስ ምፍራስ ናይቲ መንነት ሓደ ካብቶም ሸነኻት ከዓ ዓብላሊ ተራን ገባቲ ተራን ወይ እውን ናቱ መንነት ዝያዳ ከጉልህ ስለ ዝደለየ ከም መልሲ ግብሪ እቲ ሕጂ ኣብ የመን እንሪኦ ዘለና ናይ ሩዋንዳ እውን ካብኡ ዝተፈልየ ኣይኮነን። እምበኣር ኣብ ውሽጢ ሓደ ሃገር መንነታዊ ምስሓብ ኣወጊድካ ብሰላምን ስኒትን ንምንባር እንታይ ክግበር ይከኣል? እዚኦም ክልቲኦም ካብ ርኤና፣ እወ መንነታዊ ምስሓሓብ ኣወጊድካ ብሰላምን ስኒትን ሓደ ህዝቢ ክነብር ኣገዳሲ ጉዳይ ኣብ ርእሲ ምዃኑ ብጣዕሚ ዓብዪ ተኽእሎ ዘለዎ ጉዳይ እውን እዩ፣ ክግበር ይከኣል እዩ፣ ፀገም ኣይኮነን። ንምርግጋፁ ኣብ መንጎ ዝተፈላለዩ መንነታት ቀዳማይ ነገር ነንሓድሕዶም ኣፍልጦ ምልውዋጥ፣ እዚ ኣገዳሲ ነጥቢ እዩ። ካልኣይ ኣገዳሲ ጉዳይ ድማ ኩሉ ዝርዕሞን ኣካሉ ዝኸውንን ሓደ ሃገራዊ ደውላ ናይ ኩሎም ኣቆምቱ መሰልን ግቡእን ብማዕረ እተእንግድ ምህናፅ። ስለዚ እንተ ደኣ ሓደ ሃያል ሃገራዊ ደውላ ሃልዩካ ንኩሉ እቲ ክፋል መንነታት ከዓ ኣብ ውሽጡ ሓቒፉ ንኩሉ ብማዕረ መሰሉን ግቡኡን ማለት ፍሉይ መንነታቱን ብነፃ ዝትግብረሉ ውሑስ እንተ ደኣ ኮይኑ ንኩሉ ነዚ ክገብር ኣብቲ ሃገር ፀገም ኣይህሉን። ካልእ ምፅምባር ኩሉ ክፍለ መንነታት ኣብ ውሽጢ ሃገራዊ መንነት፣ ብኻልእ ኣዘራርባ ኣብታ ናይ መንነት ደውላ መሰል ፍሉይ መንነታት ብነፃነት ምትግባርን ድማ ዝተሓለወ ይኸውን። መሰል ናይቶም ካልኦት መንነታት ንግደት ድዩ ክገብር ሓደ ዓዲ፣ ካልእ ሃይማኖታዊ ስታያት ድዩ፣ ናይ ቋንቋኡ፣ ናይ ባህልኡ ድዩ፣ ኣብዚ ንገዛእ ርእሱ ካልእ ድማ እቲ ፎልክሎራዊ ሸነኻቱ ብነፃ ነዚ ናቱ ፍሉይነት እዚ ናይ ምትግባር መሰል ይሕልወሉ ማለት እዩ እቲ ደውላ። ስለዚ ኣብዚ ፀገም ኣይህሉን። ካልእ ኣብ መንነታት ክንጥንቀቐሎም ዘለና ኩሎም መንነታት ማዕረ ፀለውቲ እዮም ኢልካ ክዝረብ ኣይከኣልን፣ ኣይኮኑን። ነቶም ፀለውቲ መንነታት Recording stopped. በዓል ንዕኦም ብዘርኢ ወይ ነቲ ኣካል ናይዚ መንነት እዚ ዝኾነ መንነቱ ኣብ ሓደጋ ከም ዝወደቐ ዘርኢ ወይ ዘስምዕ ተግባራት ወይ ኣተሓሳስባታት ካብ ምዝውታር ምጥንቃቕ። እዚ ብኻልእ ኣዘራርባ መብዛሕትኡ ግዜ ብኣፍልጦ ይኹን ብዘይ ኣፍልጦ ኣብዚ ብዙሕ መንነታት ዘለዎ ኣህጉር ሰባት ብኣተሓሳስብኦም ንገለ ሰባት ኣብቲ ፀቢብ መንነታቶም ከም ዝሕፀሩ ወይ ከም ዝእሰሩ ይገብርዎም፣ ካብኡ ክወፁ ከም ዘይክእሉ ይገብርዎም እዮም። ከም ዝበሃል ከዓ ኣተሓሳስባኻ ጥዑይ ኣተሓሳስባ እንተ ደኣ ሃልዩ ጥራሕ ኢኻ ካብዚ ፀቢብ መንነታቶም እዚ ከተውፅኦም እትኽእል። ስለዚ እዞም መንነታት እዚኣቶም ብጥንቃቐ ክረአዩ ኣለዎም። ምክንያቱ ፅልውኦም ከቢድ ዝኾነ ከምፅእዎ ዝኽእሉ ፀገም እውን ከቢድ እዩ። ማለት ኩሎም መንነታት ማዕረ ፅልዋ ኣለዎም ማለት ኣይኮነን። ኣየኖት መንነታት እዮም እቶም ዝያዳ ፀለውቲ፣ ኣስጋእቲ ወይ ብጣዕሚ ጥንቃቐ ክግበረሎም እንብሎም እንተ ደኣ ሃልዮም ከም ናይ ቋንቋ መንነት፣ ከም ናይ ባህሊ መንነት፣ ከም ናይ እምነት መንነት፣ ከም ናይ መበቆል መንነት፣ እዚኣቶም ንገዛእ ርእሶም ብጣዕሚ ሓደገኛታት ስለ ዝኾኑ እቲ ሰብ ኣብኣቶም እዞም መንነታቱ እዚኣቶም ኣብ ሓደጋ ይወድቁ ኣለዉ ብዝሪኦም ብዝመስሎ ብዝስምዖ እውን ክኸውን ስለ ዝኽእል ኣብዚኣቶም ከቢድ ጥንቃቐ ክግበር ይከኣል። ካልእ ምስዚ ተሓዋዊሱ ንገዛእ ርእሱ ኣየናይ ካብዞም መንነታት እዚኣቶም ንሓደ ኣብ ውሽጢ ሓደ ሕብረተሰብ ፍቅርን ሰላምን ከምፅኡ ዝኽእሉ ኣየናት እዮም ከተናፀ ምንፅፃር ክፈጥሩ ዝኽእሉ ክፍለጥ ኣለዎ። ክፍለጡ ዝከኣሉ ኣይኮኑን። ስለዚ ኩሎም ብጥንቃቐ ክተሓዙ ኣለዎም። ንምሳሌ ሓደ እዋን ኣፋቒሮምኻ ብሓባር ከቃልሱኻ ዝፀናሑ መንነታት ኣብ ውሽጢ ሓደ ስታይ ኣብ ሓደ እዋን ንገዛእ ርእሱ እቲ ናይ ፍቕሪ መንነት ዝነበረ ተሪፉ ካልእ መንነት ተላዒሉ ብካልእ መንነት እውን ክትሰሓሓብ ትኽእል ኢኻ ማለት እዩ። እዚ ንገዛእ ርእሱ ኣብ ፓኪስታንን ባንግላዴሽን ዝነበረ ካብ ህንዲ ክፍለዩ ከለዉ እምነት ጥራሕ እዩ ነይሩ ትብል፣ ኩሎም ሓቢሩ ዘቃለሶም መዲኖም ፓኪስታን ምስ መስረቱ ባንግላዴሽ ኣብ ቋንቋ ተፈላለዮም። ሕጂ እንታይ ማለት እዩ እዚ? ቋንቋ ድዩ ዝያዳ ዘፋቕር? ሃይማኖት ድዩ ዝያዳ ዘፋቕር? በበቆል ድዩ ዝያዳ ዘፋቕር? ዘባእስ እዚ ብዙሕ ክፍለጥ ዝከኣል ኣይኮነን። ከምኡ እውን ኣብ ገለ ኣብ ሓባር ናይ ሓባር ስታይ ሃልዩካ ሓደ ካብ ዝተፈላለየካ ነገር ምስ ዝህሉ እውን እዚ እውን ኣብ ፀገም ክረአ ይክእል። ንምሳሌ ኣብ ኩላ ጥራሕ ኣብዚ ስሉስ ዓለም ከይከውን እቲ ምሳሌታትና ኣብ መንጎ ኢንግላንድን ኣየርላንድ እንተ ደኣ ሪኢኻ ኣብ ቋንቋ ሽግር የብሎም፣ ኣብ እምነት ግን ሽግር ኣሎ። ስለዚ እቲ ቋንቋ ኣፋቓሪ ኮይኑ ነቲ እምነት ክስታይ ከብሎ ይከኣለን። ኣብ ቋንቋ ኣብ ምስሓብን ኣብ ፀገምን ናይ ሽንፈንን ናይ ካልእን ብዙሕ ዝርአናዮ እንተኣሽሙ ይኽእል። ከምኡ እውን ደቡብ ሱዳን እንተ ደኣ ወሲድና ኣብ ዳርፎር ዘሎ ኩነታት ሕጂ ኣብ እምነት ፀገም የብሎም፣ ዋላ ኣብ ሴክት እውን ኣይፈላለዮም። ኩሎም ሱና እዮም፣ ኩሎም እስላም እዮም። ግን እቲ ጉዳይ ኣብ ናይ መበቆልን ኣብቲ ናይ ኣውራጃ ወይ ናይቲ ዞና እንተኣሽሙ ኣቢሉ ማለት እዩ። ስለዚ እቶም መንነታት ብጣዕሚ ኣየኖት እዮም እቶም ኣፋቐርቲ ወይ እቶም ኣዋስንቲ ኢልካ ትረአዩ ኣይኮነን። ስለዚ ብዛዕባ ክፋል መንነትና ፀገማቱን ምዝራብ እዚ ሽግር እዚ ኣብ ኩነታትና ዓብዪ ቦታ ሃልይዎ ዘይኮነ እዚ ሎሚ ንዛረበሉ ዘለና ከሎ ገና ሓደገኛነቱ ኣለሊና ግን ንምውጋዱን ኣፍልጦ ከነዕቢ ዝሓለነ እዩ እምበር ስጋብ ክንድዚ ዝኣክል ዘሸግር ነገራት ተራእዩ ኣይኮነን። ግን ኣብዚ እዋን እዚ ኣብ ገለ መንእሰያታትና ብዙሕ ነዚ ዝኣመሰለ ነገራት ትርኢ ኢኻ። ዓብዪ ፀገም ኢልካ ብዙሕ ስታይ ተብለሉ ይኮነን፣ ግን ከዓ ክእለ ዘለዎ እውን እዩ ካብ ምባል ኢና ከነቕርቦ ፈቲና። ስለዚ ኣብዚኣ ወዲአ ኣለኹ። ብሕፅር ዝበላ ብዓረብ ክብለን እየ እተን ዝበልክወን። طبعا هذه كانت مدخل للدكتور صالح جمع. فأنا بدأت بالهوية. ما معنى الهوية أو ما هي الهوية؟ الهوية هي الشعور بالانتماء لمجموعة من الناس بحكم الارتباط معهم بمشتركات مثل اللغة، الدين، المنطقة، القومية، العرق والثقافة وإلى آخره. في مشتركات كثيرة في داخل المجتمع الواحد. وهذا الشعور بالانتماء يحدد من أنت، يجيب على سؤال من أنا أو من أنت أو من أنت. هل تتعدد الهويات داخل الهوية العامة الرئيسية؟ نعم، في هوية عامة رئيسية اللي هي هوية الوطن أو هوية دولة الوطن. فداخل هذه الهوية، يعني داخل هذه الهوية توجد هويات متعددة. يمكن عليه من هنا نقدر نقول إنه للفرد أن يكون له أكثر من هوية من خلال انتماءات مختلفة. إذا كان في انتماء للقبيلة، في هوية قبيلة، انتماء للقومية، عنده انتماء للغة، عنده هوية لغوية، فله أكثر من هوية في إطار الهوية الوطنية العامة. هل تعدد الهويات هي مشكلة؟ تعدد الهويات عندما تكون الهوية الرئيسية أو الهوية الوطنية هي الهوية المسيطرة والكل يشعر بالانتماء إليها، كل الهويات الأخرى الجزئية تنصهر داخل هذه الهوية، وتمارس خصوصياتها بحرية، فعليه لا توجد مشكلة في هذه الحالة. لكن إذن متى تكون الهوية الجزئية مشكلة وتتحول إلى هوية قاتلة؟ في حالة إنه يعني كل شيء على ما يرام، إن الهوية الوطنية مسيطرة، قد نقدر نقول إن الهويات الجزئية والهويات يعني الجزئية التي تم ذكرها هي تعتبر إنه هي بستان يعني ورود في بستان واحد، فتكون جذابة من حيث اللون ومن حيث الرائحة، ولكن متى تكون مشكلة؟ في حالة ضعف الهوية الوطنية الجامعة. في حالة ضعف الهوية الوطنية الجامعة، الهويات الجزئية تتحول إلى هويات، أو جزء أو واحد أو أكثر من واحد من الجزئيات، من الهويات الجزئية تحاول أن تتحول إلى الجزئية الرئيسية، وهنا ترفض أو تنفي الهويات الأخرى، والهويات المنفية يكون لها رد فعل دفاعا عن هويتها، فتنشب نزاع بين الهويات، والنتيجة أو الحصيلة النهائية قد تكون حروب أهلية، وهذا رأيناه في لبنان، وأيضا نراه في سوريا، بعد ما أن كانت الهوية السورية هي المسيطرة. في الآونة الأخيرة أن الهوية السورية اللي كانت المسيطرة واللي كانت يستظل تحتها الهويات الأخرى بدأت تتحول إلى هوية لطائفة معينة، فبالتالي ردود الفعل كانت أن الكل يدافع عن هويته، ووصلت سوريا إلى ما وصلت إليه. أيضا اليمن أنه يعني في زوال الدولة الوطنية وفي ضعف الهوية الوطنية، عندما تزول الدولة الوطنية فتزول الهوية الوطنية، فهنا يعني عمرهم كانوا بيعيشوا الزيود والشافعيين مع بعض، لم يحد، يعني لو قارناهم بالدول الأخرى أو التي تعاني من مشاكل الطائفية لن تكن في اليمن، ولكن اليوم تحولت من جزء من هذه الهويات، حاول أن يكون الهوية الرئيسية والهوية المسيطرة، وردود الفعل كانت الحروب الأهلية التي نراها حتى اليوم. طيب، كيف يتم تجنب صراع الهويات داخل الوطن الواحد والعيش بسلام ووئام؟ هل في إمكانية؟ نعم، في إمكانية. نعم، وهذه يعني من ضرورة، يعني نعم، ويجب أن نتجنب صراع الهويات، هو ضروري جدا أن نتجنبه. وكيف نتجنبه؟ أولا، الاعتراف المتبادل بين الهويات، وبين الهويات وتركها أن تمارس خصوصياتها، يعني في ظل حرية تامة، ودون إقصاء ودون السيطرة عليها. وأيضا اعتراف هذه الهويات ببعضها البعض هو مهم جدا. فعندما تكون فيها الاعتراف متبادل، فهناك الكل يعرف، يعني حريته تعني صيانة حرية الآخرين، وحرية صيانة الآخرين تعني أيضا صيانة حريته أو هويته الخاصة. فبالتالي قد لا تكون في، بالطبع لا تكون في مشكلة، ليس قد لا تكون في. والمهم بل الأهم هو يعني لتجنب هذه المسألة بناء دولة وطنية قوية ينتمي إليها الكل، ويكون له فيها حقوق وواجبات متساوية، وتأمنها له الدولة. الشيء الثالث، انصهار كل الهويات الجزئية في الهوية الوطنية، أي في هوية الدولة، مع الحق ممارسة كل هوية جزئية خصوصيتها بالحرية والمساواة دون تمييز. هنا طبعا ممكن أن نتجنب. النقطة الرابعة، أيضا يجب أن نتجنب ممارسات أو التفكير التي تولد الإحساس بأن هوية الآخر، أو الهويات المؤثرة للآخر تواجه الخطر من قبل مجموعة أخرى أو من يفكر هذا التفكير. وهذه الهويات طبعا الهويات المؤثرة، لماذا يعني أنا أركز فيها؟ لأنه هذه الهويات هي يعني شديدة الاشتعال زي ما يقول. فبالتالي يجب أن نتجنب الخدش في هذه الهويات من خلال ممارسات أو تفكير، أو من خلال أي عمل يولد الإحساس في الإنسان أنه هويته المؤثرة الخاصة به أنه هي في خطر. يجب أن لا يحس بهذا الإحساس. وإيش هي هذه الهويات المؤثرة؟ لأن ليس كل الهويات هي واحدة تأثير. الهوية اللغوية، الهوية الثقافية، والهوية العقائدية، هذه الهويات هي من الهويات الذي شديدة الحساسية، فيجب مراعاتها بكل. فهنا أيضا ممكن إعطاء أمثلة. وأيضا هذه الهويات الهويات المختلفة، لا ندري أي هوية هي جذابة للوحدة، ولا ندري أي هوية هي يعني قابلة استخدامها للفتن وللنزاعات، لأنه قد نرى هوية معينة يعني تكون يعني توحد ما بين أصحاب الهويات، وفي آن آخر قد لا توحدهم، إنه هوية أخرى تظهر إنه تشتت وحدتهم. وهذا ما رأيناه عند استقلال باكستان، إنه بنغلاديش وباكستان كانوا مع بعض، كانت تربطهم الهوية العقائدية أو الهوية الدينية اللي هو الإسلام، وبالتالي بعد ما انفصلوا أيضا لم يوحدهم هذا الشيء، بل إنما ظهرت صراع على، لا يمكن يصارعوا في الإسلام لأنه كلهم مسلمين، لكن ظهرت صراع اللغة، فبالتالي هنا أصبحت اللغة يعني المشكلة. أيضا في الناس إنه عندهم هويات مشتركة، لكن تجدهم إنه يتنازعون، لأنه لا يكفي أن يكون عندك هوية أو هويتين مشتركة، قد هوية واحدة قد تعطلت، مثل ما نرى في إنجلترا وإيرلندا، لهم يعني اللغة هي الإنجليزية واحدة، فبالتالي خلاص كفى، ولكن الوضع وليس أكثر، لأنه في ظهرت هناك هوية دينية، يعني بروتستانت وكاثوليك، فبالتالي الهوية المشتركة الأخرى التي كانت لديهم لم تأمن لهم الوحدة. وفي السودان أيضا، لو رأينا أنه ما يجري الآن اليوم في دارفور أو ما كان يجري في دارفور قبل بضعة سنوات، أنه يعني إذا كان رأيناهم من ناحية الدين ما في مشكلة، كلهم مسلمين وكلهم سنة، وكلهم أيضا معظمهم من طائفة واحدة، يعني من الأنصار تقريبا. لكن هذه يعني لم تكبح جماح النزاع، لا، ظهرت أنه من تغذي جماح النزاع، ظهرت أنه في المنطقة أو العرق. فبالتالي من هنا نقدر، يعني يتراءى لنا أنه كل الهويات والمشتركات ليس هم بشيء واحد وبمقياس واحد، فيختلفوا باختلاف الزمان والمكان أيضا. وأنا أكتفي بهذا القدر من المداخلة، كانت طويلة. ኣብዚ ቀፂሉ ዶክተር ሰላሕ ነቲ ሒዝዎ ዘሎ መእተዊ ናተይ ዝተተሓሓዘ ኮይኑ ኣብ ፖላራይዜሽን ዘተኮረ ክኸውን እዩ። ስለዚ እቲ መድረኽ ንዶክተር ሰላሕ ይገድፈሉ። شكرا أستاذ قرماي. أنا عاوز أعمل سكرين شير، فأعملنا كو هوست. أوكي. أنت برضو كو هوست يا دكتور. لا، لا، بس ما شايف. لو أنا كو هوست، السكرين شير حيظهر عندي. والله. لا، موجود كو هوست. كو هوست، you are co-host. I don't know where is the screen share there. Okay.